المفروض بقى هيكتبوا بقى تواريخ. يلا صلى هم بقى المنظم بقى هيظبطوا. ايش فيه؟ يا ماجد ياش والله كان المنظم داني فيديو يا حمزة تمام ماشي النظر ليه مكان برضه. يلعب مع إيريك. حمزة بيكتشر خلاص؟ نبي. You make it in your telephone. It's not legal. Yourself and you. You make it yourself. You see صوروا وسلموا. صوروا وسلموا. خلاص. يا رمضان خدت الكرة واديتها اللي انت جبتها ان شاء الله. sometime خلاص انت في معلوم افهم تاتش. دونت تاتش. لازم هذا سر لازم نفسك بالضبط ويجي فيرست دي نظر اول تاتش بدون. نو تاتش توريها له يا ابني. خلاص يا جماعه محدش يكتب انا عايز اخد النص ده استنى تيست بوينت تيست بوينت اجين تيست بوينت hindi ka nang tinyo ka. خلاص ستارت يلا اوكي بليز سيلانس بليز. سايلنس بليز. ستارت 1 0 2 0 3 0 ريلاكس أمين. اسمه أمير؟ أمير. بابا أنا هستوعب 4 0 يا حمزة far from the table. Don't place the serve over the table. Huh? Far. Yes. Like this. Warning. First warning. Huh? 4 0 Back. اوكي 4 0 اوكي نمرو اب زبو change 0 5 1 5 This one is start. 1 6 سوي شوي. 2 6 3 6 هنشنج اهي 7 3 يبقى عدوا على النقطة دي بسرعة يا جماعة. بالله عليكم يا 7 جماعه 3 بس نت اجين نت 7 3 اجين بوينت Touch. Don't touch. نت Warning. Huh? يلا خلاص يا جماعه
بقى 7 4 سيبوا يلعبوا براحته عشان ما يخوفوش 7 5 7 6 7 all change 8 7 ريلاكس يا حمزه. 8 6 يلا يلا بس يلا اتفضل 8 all كيف علي يا اخي؟ كويس؟ You will be late. 9 all Not share. Share? You share this. 10 9 change 9 1 net last net 10 1 10 2 net 1 2 all change 2 3 Kumisan, alas 5, alas 6 sila gumalating. Tapos. Gabi na. 3 4 Ano tayo? 3 5 4 5 वीडियो बना change ما تعلقهاش له. لا كده 6 4 مش عالي قوي. 7 4 Your service. 7 4 Oh! Nice! 7 5 8 5 net oh touch Touch! 8 6 Good luck. 8 6 ये भी सेम सेम बच्चा के जैसा लग रहा है 7 8 गए नहीं 7 9 आप गए नहीं आशिक तो गया आशिक गया 7 last आशिक गया game up ماشي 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 يا صبري مش كده يا صبري. مين اللي بدك تجيب؟ Who start previous first game? You start. Okay. Ready? रोनी Ready. Okay. रोनी 0 1 1 1 1 2
2 all. Touch for racket or no? Yes, okay. Thank you. 3 2. Net. 3 2. يلا. يلا. 4 2. يا جدع خلاص بقى 4 2. سامي يا عم بجد؟ معلش تصدق؟ ما قدرتش. روح بمعرفتك وما ترجعوش. احنا الاثنين نعمل عليكم. ما ترجعش انت ارجع مشي. انت مش كسبان ارجع مشي. سبت نفس القصه بصراحه بتاعت الجيم. خلاص يا جماعه. هو مركز معايا كويس. 4 3. حمزه كسبان ولا 5 3. 5 4. No. Change 5 all. 5 6. 6 all. 6 7. 7 all. جايزه المفروض لو حكم كمان الليلتين بقى ايه هو رجل البطوله. 10 7 8. نت. ده محسوب لنا نت ايه؟ ده محسوب لنا حبيبنا. الله يا حمزه. جود ورك. نايس. 10 8. Net. Again this one. Again. 10 8 again. 10 8 again. ايوه دي حلوه. كنت بتفجرني. 11 1 8 1 8. Net. Net. 1 8. لو اعرف ان انتوا قاعدين كده لا كملت شويه. Change. 8 2. 8 3. 8 4. 8 9. 4 9. 5 9 5. 10 5 exchange. 5 10. 5 1. 6 1. استغفر الله. اسرع شويه. 7 1. 8 1. Change 1 9. انت مش عايز تلعب One last. لو صبري One كان جاب. last. لو صبري كان جاب. Game up. يلا يا حمزه Next game is game. Hamza. فوز. Hamza, no more game.